آج ہم ایک ایسے وقت میں آپ کے سامنے آئے ہیں، جب گوادر کے محنت کشوں کے حقوق پر کھلے عام ڈاکہ ڈالا جا رہا ہے۔ اس پریس کانفرنس کے ذریعے ہم محکمہ فشریز کی جانب سے جاری کردہ حالیہ فہرستوں کو مکمل طور پر مسترد کرتے ہیں۔ 70 ءِ قریب استیں غیر مستحق ماہیگیر، ماہیگیر نہ، بلکہ ماہیگیرانی لفظ ءَ واسطہ استعمال ہی نہ کناں کہ آ ماہیگیر ہم بگوشاں۔ اے غیر مستحق آں اور اے ماہیگیراں گوں ہچ وابستگی آیاں نہ، بلکہ آیاں نہ کشتی یے یا، اور ما وتی بیان ءِ توکا بھی ہمے جاری کتا داتا کہ استیں اشانی یک دار ءِ ٹکرے، یعنی لکڑی ءِ ٹکرے ہم نہ پرشتا، بلے آئی استیں 10 لکھ، 12 لکھ، 18 لکھ، اے دئیگ بیگ ءَ اے رقم، اے ماہیگیر ئیگ آں، اے ماہیگیر ءِ حق آں، تو آئی ءَ برگ ءَ دگہ یکے ءَ دئیگ ءَ۔ آ ہما 2024 ءَ کہ سروے کنگ بیتا، سروے ءِ توکا فشریز ءِ ٹیمبے گون بیتا، ٹیمبے نمائندگی یک انسپکٹرے ءَ کتا، آئی ءِ ہمراہ موجودہ کونسلر گون بیتا، گوں ادا گدروان ءَ ایشی ءَ سروے کتا۔ حق دو تحریک ءِ نام مانا، فشریز، محکمہ فشریز ءِ استیں آفیسرانی مردمانی نام مانا، لہذا ایشی ءَ چی واضح ظاہر بیگ ءَ کہ استیں اے دوئینانی ملی بھگت ءَ چی، اے دوئیں استیں محکمہ ملی بھگت ءَ چی اے لسٹ ترتیب دئیگ بیتا اور ماہیگیرانی حق تلفی کنگ بیتا۔ ما مرچیگیں پریس کانفرنس ءِ توسط ءَ چی بالکل دو ٹوک الفاظ ءَ چی گوشیں کہ استیں اے لسٹ جب تک کینسل نہ بی مکمل طور پر اے احتجاج جاری بی اور اے لسٹ ءَ ما تسلیم بالکل نہ کنیں۔ ما ماہیگیر، ادا نندوکیں ماہیگیر درست گواہاں کہ استیں مرچیگ ءَ چی رند اے لسٹ اگاں کینسل نہ بیت بری طرح، گڑا ما وتی احتجاجی تحریک ءِ اعلان ءَ کنیں، بالکل فشریز ءِ تالہ بندی ءَ کنیں۔ 60 نام انچیناں کہ آ ماہیگیر ءَ گوں تعلق ہی نہ داراں۔ آیاں نہ یدار استیں، نہ ماہیگ ءِ کاروبار کنگ ءَ، نہ روزگار کنگ ءَ، یا تو مول ہولڈراں، یا رکشہ چلائینگ ءَ آں، یا دکانداراں، یا دگہ کہ استیں طبقہ ءَ کسے کار کنگ ءَ آں۔ صحافت ریاست کا چوتھا ستون ہے اور آج ہم ایک ایسے وقت میں آپ کے سامنے آئے ہیں، جب گوادر کے محنت کشوں کے حقوق پر کھلے عام ڈاکہ ڈالا جا رہا ہے۔ معزز صحافی حضرات، آج کی اس پریس کانفرنس کے ذریعے ہم محکمہ فشریز کی جانب سے جاری کردہ حالیہ فہرستوں کو مکمل طور پر مسترد کرتے ہیں۔ ہم آپ کے توسط سے حکومت کو بتانا چاہتے ہیں کہ یہ فہرستیں انصاف کی بنیاد پر نہیں، بلکہ سیاسی بندربانٹ اور اقربا پروری کا شاخسانہ ہیں۔ نہایت افسوس کا مقام ہے کہ حالیہ سمندری طوفانوں اور بارشوں کی تباہ کاریوں کے نتیجے میں جن حقیقی کشتی مالکان اور غریب ماہیگیروں کا روزگار تباہ ہوا، انہیں ان فہرستوں سے مکمل طور پر غائب کر دیا گیا ہے، جبکہ من پسند افراد اور سیاسی رفقا کو نوازنے کے لیے میرٹ کی دھجیاں اڑا دی گئی ہیں۔ معزز صحافی حضرات، ہم براہ راست حق دو تحریک کے کونسلروں اور ان کی قیادت کو کٹہرے میں کھڑا کرتے ہیں۔ جو لوگ کل تک حق دلانے کے نعرے لگا کر ایوانوں تک پہنچے، آج وہی لوگ غریب ماہیگیروں کے حقوق پر شب خون مار رہے ہیں۔ ان کونسلران نے اپنے اثر و رسوخ کا ناجائز استعمال کرتے ہوئے غیر مستحق افراد کے نام شامل کروائے۔ یہی صورتحال حالیہ بارشوں سے متاثرہ گھروں کے سروے میں بھی دیکھی گئی، جہاں انسانی ہمدردی کے بجائے سیاسی وابستگی کو توفیقیت دی گئی۔ ہماری بدقسمتی دیکھیں کہ سابقہ دور میں بے گھر ماہیگیروں کے لیے منظور شدہ فشریز کالونی جیسا اہم منصوبہ موجودہ نمائندوں کی نااہلی اور عدم دلچسپی کی وجہ سے آج بھی التوا کا شکار ہے۔ موجودہ قیادت عوامی مسائل کے حل کرنے کے بجائے صرف اپنے سیاسی مفادات کے تحفظ میں مصروف ہیں۔ معزز صحافی حضرات، اس تمام معاملے میں اہم ترین اور مجرمانہ کردار محکمہ فشریز، بلدیہ گوادر اور ضلعی انتظامیہ کا ہے۔ زر ماہیگیر اتحاد گوادر نے متعدد بار محکمہ فشریز کے متعلقہ افسران سے ملاقاتیں کی اور مرتب کردہ لسٹوں کے خلاف اپنے شدید خدشات اور تحفظات کا اظہار کیا، مگر حق دو تحریک، محکمہ فشریز، ضلعی انتظامیہ اور بلدیہ گوادر کونسلران کی ملی بھگت سے صرف من پسند اور غیر مستحق افراد کی لسٹ جاری کر دی گئی۔ یہ سراسر ناانصافی اور محنت کشوں کا معاشی قتل ہے۔ میڈیا کے نمائندوں کے توسط سے ہمارا حکومت بلوچستان سے مطالبہ ہے کہ ان تمام متنازعہ اور بوگس فہرستوں کو فوری طور پر کینسل کیا جائے اور سیاسی مداخلت کو ختم کر کے ایک شفاف و غیر جانبدارانہ سروے کے ذریعے اصل حقداروں کا تعین کیا جائے۔ ہماری گزارش ہے کہ ان فہرستوں کی اعلیٰ سطح تحقیقات کرائی جائیں اور تمام سفارشی ناموں کو نکال کر صرف اور صرف سمندری آفات سے متاثرہ مستحق ماہیگیروں کے نام شامل کیے جائیں۔ اگر ہماری آواز نہ سنی گئی اور ان ناانصافیوں کا ازالہ نہ ہوا تو زیر گوادر ماہیگیر اتحاد تمام ماہیگیروں کو ساتھ لے کر ایک پرہجوم احتجاج تحریک کا آغاز کرے گا، جس کے تمام تر ذمہ داری انتظامیہ اور متعلقہ نمائندوں پر ہوگی۔ ایک بار پھر آپ تمام صحافی بھائیوں کا شکریہ کہ آپ نے ہمارا موقف حکام بالا تک پہنچانے میں ہمارا کردار ادا کیا۔ شکریہ۔ 70 ءِ قریب استیں غیر مستحق ماہیگیر، ماہیگیر نہ آں، بلکہ ماہیگیرانی لفظ ءَ واسطہ استعمال ہی نہ کناں کہ آ ماہیگیر ہم بگوشاں۔ اے غیر مستحق آں اور اے ماہیگیراں گوں ہچ وابستگی آیاں نے، بلکہ آیاں نہ کشتی یے یا، اور ما وتی بیان ءِ توکا بھی ہمے جاری کتا داتا کہ استیں اشانی یک دار ءِ ٹکرے، یعنی لکڑی ءِ ٹکرے ہم نہ پرشتا، بلے آئی استیں 10 لکھ، 12 لکھ، 18 لکھ، اے دئیگ بیگ ءَ اے رقم، اے ماہیگیر ئیگ آں، اے ماہیگیر ءِ حق آں تو آئی ءَ برگ ءَ دگہ یکے ءَ دئیگ ءَ۔ دومی نیما ما 2024 ءَ کہ سروے کنگ بیتا، سروے ءِ توکا فشریز ءِ ٹیمبے گون بیتا، ٹیمبے نمائندگی یک انسپکٹرے ءَ کتا، آئی ءِ ہمراہ موجودہ کونسلر گون بیتا، گوں ادا گدروان ءَ ایشی ءَ سروے کتا۔ سروے ءِ توکا استیں ایشی ءَ تیاب ءِ دراجی زرتا تاکہ استیں کریمک ءِ ہوٹل تک ایشی ءَ اے یدار دیتگاں ہوں، نشاندہی ہوں کتگ انت۔ ایشی ءِ توکا استیں ناودا محمد، ناودا عبداللہ احمدوک، ناودا اے گزروان ءِ صرف مطلب ڈیٹیل ءَ دئیگ ءَ، اشاں سروے کتا، اشانی داندلی، اشانی یعنی ملی بھگت ءَ چی اے استیں انتہائی بالکل محروم، اشاں لسٹ ءِ توکا نام ءِ جند نی۔ ناودا شوکت، بلکہ لہتے ادا نشتہ ناودا یوسف، واحد، اے سجیں ادا اے چشیں توکا استیں زد ءِ توکا اتکگ بیت، اشانی یدار مکمل پرشتگاں، بلکہ من گوشاں اے 12، 15 لکھ ءِ حقداراں، بلے اشاں یک روپے دئیگ نہ بیتا۔ ایشی ءَ چہ علاوہ دگہ کئیوں ماہیگیر استیں، اے استیں، اشانی حق تلفی کنگ بیتا، اشانی حق جنگ بیتا، ایشی ءِ توکا بری طرح ملوثاں کونسلر اور بری طرح ملوثاں فشریز ءِ ہما افسران جو استیں لسٹ ترتیب داتگ ءَ۔ ما بار بار فشریز ءَ شتگیں، مطالبہ کتا کہ لسٹ شما بنائیتا، لسٹ ءَ مئے دیما واضح کنے، پیش دارے مارا، ما چاریں کئے آں۔ اگر مئے ہما ٹیم ءَ کچا دستاں، مئے کچا تاں دیر بکنے، بلے آیاں انکار کتا، اے لسٹ ما نہ بنائیتا، فشری محکمہ فشری تے گپا جنوشی لسٹ ما نہ بنائیتا، بلے موجودہ لسٹ کہ شائع بیتا، آئی ءِ توکا اکثریت پدا ماننگو استے فشریز ءِ مردمانی نام جو وابستہ داراں ہمے افسراں چی۔ حق دو تحریک ءِ نام مانا، فشریز، محکمہ فشریز ءِ استیں افسرانی مردمانی نام مانا، لہذا ایشی چی واضح ظاہر بیگا کہ استیں اے دوئینانی ملی بھگتا چی، اے دوئیں استیں محکمہ ملی بھگتا چی اے لسٹ ترتیب دیگ بیتا اور ماہیگیرانی حق تلفی کنگ بیتا۔ ما مرچیگیں پریس کانفرنس ءِ توسطا چی بالکل دو ٹوک الفاظا چی گوشیں کہ استیں اے لسٹ جب تک کینسل نہ بی مکمل طور پر اے احتجاج جاری بی اور اے لسٹ ءَ ما تسلیم بالکل نہ کنیں۔ ما ماہیگیر ادا نندوکیں ماہیگیر درست گواہاں کہ استیں مرچیگا چی رند اے لسٹ اگا کینسل نہ بیت بری طرح گڑا ما وتی احتجاجی تحریک اعلان کنیں، بالکل فشریز ءِ تالہ بندی ءَ کنیں۔ فشریز محکمہ بلکہ مئے ماہیگیرانی نام ءِ سرا بنتا وجود آتکا، گڑا آئی ءِ فرض بنی کہ استیں ماہیگیرانی تحفظ بکن۔ مرچی کسانیں معاملات استیں اے وڑا کنگا ایں، باندا ماہیگیر کالونی کہتے ہیں، 30، 40 لکھ ءِ زمین ءَ چتا مئے ماہیگیراں بندر باٹ کنتے، جبکہ آ وتی بندر باٹاں گوں مصروف ایں۔ مئے مطالبہ یک برے پدا ہمیش کہ فشریز وتی قبلہ ءَ درست بکن۔ مقامی نمائندہانی توسطا چی استیں، ہر چیزا ترتیب مداں۔ ماہیگیر استاں، ماہیگیر نمائندہ استاں، آیاں اعتمادا بزیرے، چیزاں ترتیب بداں۔ یک کونسلرے پورے ماہیگیرانی نمائندگی کنگا نہ۔ کونسلر اتکا یا چی رند آ اگر وتی من پسندیں مردماں آرگا ایں، من پسند مردماں نوازگا ایں، گڑا ماہیگیر آئی ءِ سرا استیں اعتماد نہ کناں۔ ماہیگیر آئی ءِ سرا اعتبار نہ کناں، لہذا آ فشریز محکمہ استیں ماہیگیرانی نام سرا بنتا، گڑا آئی ءَ ماہیگیر ترجیح دئیگی ایں اور ماہیگیرانی واسطہ استیں آواز چست کنگی ایں۔ اچھا، بلکہ پوریں تفصیل ما دیاں، بقول ما بلوچانی کا کہ بلوچ بسنجا ما شعبان ماہا چی بگر تاکہ عیدا رند انی ما شتگیں شے کرا شش ہپت رندا شتگیں، بار بار ما شتگیں ویسے بازیں مسئلہ آ، لیکن مئے مسئلہ توکا اے ڈسکس لازم بیتا ہرچ میٹنگ ءِ توکا کہ لسٹا واضح کا مارا پیش دار۔ فشریز ءِ موقع بار بار ہمے بیتا کہ استیں ما لسٹ نہ بنائینتا، مئے کرا چی لسٹ ضلعی انتظامیہ آفیسا شتا، لسٹا آ ترتیب دئیگ ءَ۔ مئے مستریں استیں انی ما مجرم ایشی ءِ واسطہ قرار دئیگ ءَ کہ استیں تو انکار کتا کہ اے لسٹ ما نہ بنائینتا، بلے مردمانی نام پر تئی مان انت آئیگ ءَ انگو۔ تو نہ بنائینتا، گڑا ضلع انتظامیہ چطور زان کہ استیں تو استیں اے تئی مردم ایں، اے تئی آفیسر ءِ سیاد ایں، اے تئی آفیسر ءِ لوگ ءِ مردم ایں، آ و نہ زان، ظاہر ہے لسٹ ءِ توکا تو وتی نام مان کتگاں۔ اور بدقسمتی ءَ چی ایشی ءِ توکا استیں فہرست ءِ توکا کونسلرانی سائن اوں مانا، اور فشریز ءِ سائن ہوں مانا، تو چتو انکار کنے کہ استیں لسٹ ما نہ بنائتا؟ لسٹ جندا ترتیب داتا، تو ماہیگیرانی مکمل حق تلفی کتا، ایشی ذمہ دار ئے تو۔ پچے لسٹ کینسل کنگ نہ بیتا، بلکہ ایشی توکا چیزے اضافی نام مان کنگ بی۔ بلے آیانی توکا اگاں چیزے کشگ بی، گڑا آیاں ہما ٹہینگ ءِ حسابا کشاں، چیزے مان کناں۔ من کہ ہمے ماہیگیرانی نام گپتاں، اے لازم مان کنگ باں ادا۔ ایشانی حق بھی بنی کہ استیں، اے ماہیگیرانی انی گزروانا چہ ما شروع کشانی نام گپتاں، ایشانی نام لازم مان کنگ بی۔ بلے گپ ایشیں تو اے لسٹ ءِ توکا 70% مردم، 70 مردم استیں، آ غیر ماہیگیر ایں۔ پوری آ ترا خارج کنگی۔ ہاں، یکے ماہیگیرے گون ایں، آئی ءَ چیزے نقصان نہ، ما نشتگیں ماہیگیر سجیں اتفاق کنیں، مارا اعتراض نہ، آئی ءِ نام ءَ مکش۔ بلے آئی ءَ ہچ نہ پرشتا، تو آئی ءَ داتا، آئی ءَ مسئلہ نہ۔ بلے آ کہ استیں ماہیگیرے، آ استیں ترا آئی ءَ حق دئیگ پڑی، ہر صورت حق دئیگ پڑی۔ اور دیما نی فشریز ءِ نیما چی استیں گرین بورڈ استیں پروگرامے چلگا ایں۔ اور ما مرچیگیں پریس کانفرنس ءِ توسط ءَ چی اعلان کناں، گوشاں کہ استیں ماہیگی اے بورڈ کہ استیں گرین بورڈ، ایشی ءِ توکا مکمل حق جانشوانیگے۔ چیا کہ آ حقدار ایں، اے بورڈ ءِ توکا یک انجنے، یک کائکے، اے دوئیں استیں جانشوی، ہما جانشو ءَ درگیج جو حقدار ایں، ہمائی ءَ بدیے، ہمائی ءِ سرا تقسیم بکنے۔ ایشی ءِ توکا حق ناودا ءَ نے، ناودا ءِ حق ہمیشہ کہ استیں آئی ءَ ماورے، خالص انجنے، چست کنے ماور بدے ناودا ءَ۔ بلے اے دو چیزاں ایشی ءِ توکا حق صرف جانشو ءِ گئے، جانشو ءَ درگیج برو، ہما جانشو ءِ حوالہ کئیں کائکا اور اے انجن ءَ۔ زر ماہیگیر اتحاد ءِ تو مرچی پریس کانفرنس ءِ توسط ءَ چی اے ہم مطالبہ کنگ ءَ فشریز محکمہ ءَ چی۔ اے چونی ءَ مرچیگیں پریس کانفرنس ءِ مقصد ہمیش انت کہ موجودہ حالاتاں کہ یک لسٹے ماہیگیرانی حوالے ءَ ماہیگیرانی نام آتکا۔ بچا گوادر ءِ توکا ما نہ گوشیں کرپشن نہ بیتا، ما نہ گوشیں دزی نہ بیتا۔ گوادر ءِ توکا بازیں ٹیم ءَ، بازیں وقت ءَ، بازیں مردم ءَ کسے تا کرپشن کتا، دزی کتا، بلے چوشیں دزی کہ اے رندی بیتا، ہچ دور ءَ نہ بیتا۔ مطلب دز شپا کئے لوگ ءَ دزی کن، اے رندی وہ روچ آتکا ڈاکا جتگی شتا۔ یعنی یک ماہیگیر طبقہ کہ آ متاثر بیتا۔ تو اے لسٹا بچار، 81 نام ءِ توکا ترا 60 نام غیر مردم رسی کہ یعنی ماہیگیر کو تعلق نیست۔ یعنی اے مسترے اے مردم گوشاں کہ لسٹ سرا ما انصاف کتا۔ 60 نام انچے نا کہ آ ماہیگیر کو تعلق ہی نہ داراں۔ آیاں نہ یدار استیں، نہ ماہیگ ءِ کاروبار کنگ ءَ، نہ روزگار کنگ ءَ۔ یا تو مول ہولڈراں، یا رکشہ چلائینگ ءَ، یا دکانداراں، یا دگہ کہ استیں طبقہ ءَ کسے کار کنگ ءَ۔ تو اے یک بلائیں کرپشنے۔ انچو کہ مرچی ماہیگیر شما گندگا ئے پریس کلب پر ایں، مردم ڈنا اوشتاتگاں، پر ہجوم پریس کانفرنس ءَ۔ تو آیا اے مردم سجا غلط تاں؟ اگاں اے مردم راست آں، گڑا باید اشیں کہ فشریز یا ادے منتخب نمائندہ ایم پی اے صاحب مردماں مطمئن بکاں، اے غلطیں لسٹ ءِ خلاف ءَ باید کارروائی بہ بی۔ ہما مردماں کہ اے ماہیگیرانی گونا غلط کتا، آ مردم باید پیش دارگ بہ باں، کٹہرے آرگ بہ باں کہ اے مردم بیتگاں۔ مرچی لسٹ بنتا، کس وتی ناما کنگا نہ انتی۔ نہ انتظامیہ گوشی من بنائینتا، نہ فشریز گوشی من بنائینتا، نہ کونسلر گوشاں من بنائینتا، گڑا اے لسٹ کجا چہ بنتا؟ اے آسمان ءَ چہ بنتا اتکا؟ یقیناً اے لسٹ توکا کرپشن بیتا کہ کس وتی نام ءَ کنگا نہ انتی۔ اگاں اے لسٹ شر بیتیں، ایمانداری سرا بنتیں، مرچی ہر کس وتی جیگ پک کتگا کہ ما بنائینتا اے لسٹ۔ مرچی ہر کس ءَ کسے فوٹو سیشن کتگا، مردمانی چیک داتگ اتاں۔ تو لہذا مولانا صاحب، ایم پی اے گوادر، اے گپا ماہیگیر مطمئن نیاں کہ تو شما لسٹ داشتا، بلکہ اے گپا ماہیگیر مطمئن باں کہ اے لسٹا کینسل بکن، از سر نو پدا کہ استے بیا تحقیقات بکن، یا ہمے لسٹا بزیر، منی وارڈ توکا اگر چار مردم نام مانے بیا ڈوریا یا بنند، جست بکن کہ واقعی مردم یدر پرشتا، اے انصافے۔ مردم جست بکن ماہیگیر اگر پرشتا، آئی 10 لکھ کے جاگہ 20 لکھ روپے بدے، کس اعتراض نیست۔ تو برو ہمے وڑا گزروان جست بکن کہ گزروان 10 نامہ یا پنچ نامہ واقعی پنچیں مردم متاثریں مردم آں؟ گڑا ترا معلوم بی کہ اے لسٹ توکا چکر انصاف بیتا۔ تو لہذا اے ظلم ماہیگیرانی گونا، اے زیادتی ہے۔ اور اے انچو کہ سنگتاں تحریک شروع کتا، انشاءاللہ جب تک انصاف نہ بی، جب تک ماہیگیرا ماہیگیر حق نہ رسی، جب تک اے لسٹ کینسل نہ بی، ناجائزیں مردم اے لسٹ توکا چہ کشگ نہ باں، اے لسٹا آکشن لگتا، آکشن، اے لسٹ سرا آکشن لگتا۔ آکشن مراد اے لسٹ لیلام بیتا۔ بولی لگتا اے لسٹ مردمانی۔ تو بیا من ترا اور کنا، انچو تئی انچو منی۔ تو بیا من ترا اور کنا، انچو تئی انچو منی۔ اے انصاف بیتا۔ تو آیا ہر وہدا ظلم ماہیگیر ءِ گونا بہ بی۔ اے ماہیگیر ءِ لسٹ ایں، اے ماہیگیر ءِ نام ایں، متاثرہ ماہیگیر لسٹ۔ اے دکاندار ءِ نہ ایں، اے گاڑی والے نہ ایں، اے دگہ طبقہ ءِ مردم ءِ نہ ایں، اے صرف اور صرف ماہیگیر ءِ گیں۔ اگر کہ استیں زر گیشاں، ماہیگیرانی سرا زراں تقسیم بکاں۔ متاثریں مردم آ کہ متاثر بیتا، یا 10 لکھ دے، 20 لکھ دے، 30 لکھ دے، کس ءَ اعتراض نہیں۔ باقی زر بچاں آیا ماہیگیرانی سرا، جانشو و ناخدانی سرا کسے تقسیم بکاں۔ اے ہمایانی حقاں، اے ہمایانی واسطہ اتکگاں۔ اے دکاندار ءِ واسطہ نہ اتکگاں، ما پدا اے گپا جنگ ءَ ایں۔ اے سیاسی مقصد ءِ واسطہ نہ اتکگاں اے زر۔ ما وزیر اعلیٰ، کورٹ کمانڈر و اعلیٰ حکام ءَ گوں ہمے اپیل کنیں کہ خدا را اے لسٹ ءَ بچارے۔ اے لسٹ ءِ مردماں متعلقہ کسی ءَ بھی کرپشن کتا، کجام بھی یک مردمے بیتا، کونسلرے بیتا، ماہیگیر نمائندے بیتا، فشریز بیتا، انتظامیہ بیتا، یا سیاسی مردمے بیتا، کسی ءَ بھی کرپشن کتا، آ بایدیں عوام ءِ دیما آرگ بہ بی، پیش دارگ بہ بی کہ اے مردم بیتا، اشی ءَ ماہیگیرانی گونا غلط کتا۔